جماعة أين الله؟ الجواب في القرآن بالسنة. بالقرآن أأمنتم من في السماء، في القرآن يدبر الأمر من السماء إلى الأرض، بالقرآن الرحمن على العرش استوى، بالقرآن سبح اسم ربك الأعلى، بالقرآن إليه يصعد الكلم الطيب، بالقرآن إنا أنزلناه في ليلة القدر، بالقرآن قال الله لعيسى إني متوفيك ورافعك إلي، بالقرآن تعرج الملائكة والروح إليه، بالقرآن يخافون ربهم من فوقهم. أما الجواب في السنة ارحموا من في الأرض يرحمكم من في السماء. يا ناس مين هو يلي في السماء بده يرحمنا؟ جاوبونا. النبي سأل المرأة في صحيح مسلم أين الله؟ قالت في السماء. قال النبي عنها إنها مؤمنة. قالت زينب في صحيح البخاري، زينب بنت جحش زوجة النبي، زوجني الله من فوق 7 سماوات. وفي السجود نقول سبحان ربي الأعلى. وقال النبي عن روح المؤمن أنها تصعد سماء ثم سماء ثم سماء إلى السماء التي فيها الله، وأثناء الدعاء نرفع إيدينا إلى السماء. وقال النبي في الصحيحين ينزل الله إلى السماء الدنيا في الثلث الأخير من الليل. والنبي في الصحيحين البخاري ومسلم قال ألا تأمنونني وأنا أمين من في السماء. والنبي في الصحيحين قال إن الله كتب كتابا عنده فوق العرش إن رحمتي سبقت غضبي. هذا والله أعلم. ከቂሷ ከታሪክ ምናምን ሳይሆን ልክ እንደዚህ ከቁርአን ከሐዲስ የተጠቀሰ እንደዚህ አይነት ማስረጃ ዘርዘር አድርጋችሁ ሁለት አንድ ማስረጃ ከቁርአንና ከሐዲስ በግልጽ እሱ አቅጣጫ ላይ የተመሰረተ የለም የሚል አቅጣጫ የለውም የሚለውን ዘርዘር አድርጉና እስኪ ከዚህ ቪዲዮ ጋር ይመሳሰል ለመውጁድን ቢላ መካኖች አመራሮች ባይዘው ለመሪዎቹ እንጂ ለተከታዮቹ አይደለም። ተከታዮቹ አንዳንድ አለ አመለካከት ያላቸው ባናውቁ ይሻላል እያሉ ዕውቀት ለማወቅ የማይፈልጉ አሉ። ባይዘው እንደዚህ አይነት ዕውቀት አውቃችሁት ባትፈጽሙት እንኳን ያው ችግር የለውም። ያው አንድ ቀን እንትን እያላችሁበት ይሉና አንድ ቀን ለመፈጸም ትሞክራላችሁ። ሳታውቁት ግን ያለ ነገር በፍጹም ማሰቡት ማለት ነው። ስለዚህ እንትኖች ተከታዮች ምን ችግር አለባቸው? ሳናውቀው እንዲሁ ብንሄድ ይሻላል የሚሉ አሉ። ለምን ለማጥፋትም ለምንም እንዲመቻቸው ማለት ነው። እናንተ ግን አመራሮች ነን የምትሉ አላህ መውጁድን ቢላ መካን ወይም ደግሞ ምንድነው የምትሉት አለ እስኪ አላህ አቅጣጫ የለውም ለሚለው መረጃ ደህና መውጁድን ቢላ መካን ሳይሆን ከቁርአን ከሐዲስ የተጠቀሰ ልክ እንደዚህ ዘርዘር አድርጋችሁ አሳማኝ የሆነ በቃ ልክ እንደዚህ አህለ ሱናዎች ያሳምኑናል። በቃ በበቂ ነገር ነው የሚመልሱትም መልስ የሚያደርጉትም ለሚጠይቁት ነገር። እናንተም እንደዚህ በቂ ሆነ እንደዚህ ብሎ ነው ነገር ለገሸህ ነገር ያባየ ቁጥቡ ምናምን ሳይሆን ቂሷና ታሪክ ሳይሆን ፈልጉ እሱ አልፈንበታል። በቃ ስተርኩልን ልብ ወለዳችሁን ስናዳምጠው ኖረናል። ግን አሁን ምንጭ ያለው መሰረት ገባችሁ? ከምንጩ የሆነ ማስረጃ አንጡልንና ደህና ከዛኛም በቃ ወደ በፊታችን እንድንሄድበት ማለት ነው። ሰላም አለይኩም።